تو ما پدا پولیس ءَ گو، ما گو اگر زبردستی چیزے کرتی کوئی ثبوت یا گواہ استے، تو پولیس والے منی گپ گوش نہ داشتا۔ اور پولیس والے پدا ما گو بغیر اریسٹ وارنٹ ءَ شما منی لوگا چیا پترگے؟ تو پولیس والے منا گو، گوشی تو مطلب کئے؟ تو مارا کرا جست کنگے، جو اشی جستے تو جست کنگ والا کئے؟ تو پولیس اے آ مطلب مانا دھمکی دیگے، ایس ایچ او محسن اور ایس I حفیظ، اے منا دھمکی بھی دیگے اور جنینا وتی کرا نادینتا اشانا، انی منا اشانا چی بھی ترسے۔ اور منا گوشی ترا چرسے کیسے توکا بھی جنے اور تئی جنکا بھی ما چست کنے، تئی سرا بھی ایف I R کنے، اے کنے اور اغوائی کیس بھی ما تئی سرا جنے۔ گوادر پولیس سندھ حیدرآباد سے آنے والی ایک نشئی اور بدکردار لڑکی کی باتوں میں آ کر انہیں مسلسل ہراساں اور بلیک میل کر رہی ہے۔ ساجدہ نامی خاتون اپنے دو بچوں کے ہمراہ گوادر پریس کلب میں پریس کانفرنس سے خطاب۔ ساجدہ نے بتایا کہ 4 روز قبل ان کے شوہر کی رشتہ دار ایک لڑکی اپنے مبینہ شوہر کے ساتھ کام کے سلسلے میں گوادر آئی۔ میرے شوہر نے رشتہ داری کے ناطے انہیں اپنے گھر میں عزت و احترام کے ساتھ ٹھہرایا، مگر بعد میں معلوم ہوا کہ جو مرد اس لڑکی کے ساتھ آیا ہے، وہ اس کا شوہر نہیں ہے۔ میرے شوہر نے جب اس بات پر اعتراض کیا اور انہیں واپس سندھ جانے کا کہا، تو اس لڑکی نے پہلے 50,000 روپے مانگے۔ میرے شوہر نے کہا کہ وہ واپسی کا کرایہ دینے کو تیار ہے، لیکن لڑکی نے انکار کر دیا۔ ساجدہ کے مطابق اس لڑکی نے 15 کو فون کیا اور پھر پولیس تھانے جا پہنچی۔ اب وہ میرے شوہر سے 20 لاکھ روپے کا مطالبہ کر رہی ہے، حالانکہ میرے شوہر صرف اسے باعزت طریقے سے واپس گھر بھیجنا چاہتے تھے۔ میرے شوہر نے انہیں بتایا، فی الحال کنٹانی بند ہے، آپ واپس چلے جائیں، مگر الٹا اس لڑکی نے پولیس کے سامنے میرے شوہر پر جھوٹے الزامات لگا دیے۔ خاتون نے کہا کہ پولیس نے بغیر کسی وارنٹ اور لیڈی پولیس کے ہمارے گھر پر چھاپہ مارا، مجھے دھمکیاں دیں، میرے کپڑے بھی پھاڑ دیے۔ پولیس اہلکاروں نے کہا کہ تمہیں اغوا کر لیں گے اور تمہارے بچوں کو اٹھا لیں گے اور منشیات کا کیس تم پر لگا دیں گے۔ کیا ایک نشئی لڑکی اتنی بااثر ہو سکتی ہے کہ پولیس اس کے اشاروں پر ناچنے لگے؟ ساجدہ نے مزید بتایا کہ ان کے شوہر کا نمبر بھی بند ہے۔ معلوم نہیں کہ پولیس نے انہیں حراست میں لیا ہے یا وہ کہیں لاپتہ ہیں۔ میں نے اس لڑکی کے نشے کے سامان پولیس کے حوالے بھی کیے، مگر اس کے باوجود ہماری کوئی سنوائی نہیں ہو رہی۔ ساجدہ نے آئی جی پولیس اور دیگر اعلیٰ حکام سے مطالبہ کیا کہ انہیں انصاف فراہم کیا جائے، ان کے شوہر کو بازیاب کرایا جائے اور سندھ حیدرآباد سے آئی ہوئی لڑکی کو اس کے گھر واپس بھیجا جائے، کیونکہ اس کے اپنے بھائیوں نے بھی تصدیق کی ہے کہ اس کے ساتھ موجود مرد اس کا شوہر نہیں ہے۔ آخر میں ساجدہ نے اپیل کی کہ میں ایک عورت ہوں، میری ایک جوان بیٹی ہے، ہمیں انصاف دیا جائے اور ہماری عزت و حرمت کو محفوظ بنایا جائے۔ منی نام ساجدہ ہے اور مئے کرا یک جنینے اتکا کرتلین ءَ، منی مردا فون کرتگی، گوشتگی ما بیا منی مردا کارا لگائین اور منی مرد شتا اشی کرا، گوشی مطلب تو بیا منی لوگا، منی مردا گوشی ڈائریکٹ گوشی نا ہوٹلا بر، منی مردا ہوٹلا نہ برتا اشی کرا۔ پدا گوشی منی مردا 50,000 بدے، منی مردا گو ما 50,000 ترا چیا بدیاں، بس ما صبح ترا باڑا دیاں، تو برو وتی ملکا، کنٹانی بند اے۔ تو ہمشی چہ رند پدا منی مردا گوشی 2 لکھ انی انی منا بدے، اگر تو منا 2 لکھ نہ دے تو مطلب ما تئی سرا عزت کیس کناں اور ما تئی سرا زر اشانی انتظامی جناں، تو یہ منی وامدار اے۔ ہمشی چہ رند پدا منی مردا اشی لوگا آرت، لوگا رسینتی، پدا منی مرد شو جیونی ءَ۔ ہمشی چہ رند پدا اشی 15 ءَ فون کرتا، گوشتگی چے نام اشی منا جستے کڈنیپ کرتا، اشی مردا آرتا اور منی عزت توکا دست مان کرتگی اور جستے منی 3,18,000 نہ دئیگے اور مارا برتگی بارے کجام یکے مردکے اکبر نامے آئی لوگا برتگی، مئے گوما زبردستی کرتگی، اے کرتگی۔ تو ما پدا پولیسا گو، ما گو اگر زبردستی چیزے کرتگی کوئی ثبوت یا گواہ استے، تو پولیس والے منی گپ گوش نہ داشتا۔ اور پولیس والے پدا ما گو بغیر اریسٹ وارنٹ ءَ شما منی لوگا چیا پترگے؟ تو پولیس والے منا گو، گوشی تو مطلب کئے؟ تو مارا کرا جست کنگے، جو اشی جستے تو جست کنگ والا کئے؟ تو پولیس اے آ مطلب مانا دھمکی دیگے، ایس ایچ او محسن اور ایس I حفیظ، اے منا دھمکی بھی دیگے اور جنینا وتی کرا نادینتا اشانا، انی منا اشانا چی بھی ترسے اور منا گوشی ترا چرسے کیسے توکا بھی جنے اور تئی جنکا بھی ما چست کنے، تئی سرا بھی ایف I R کنے، اے کنے اور اغوائی کیس بھی ما تئی سرا جنے۔ پدا بھی ما اشانا گوشی مطلب شما مئے سرا چیا جنے، بغیر اریسٹ وارنٹ ءَ لوگا پترتا مئے۔ 15 ءِ سرا جنکا فون کتا، مئے لوگا مردین کس نہ بیتا، پترتگا مئے لوگا۔ پدا گوشگیا مطلب گاڑی ڈائریکٹ اتکا، کرین آرتگی، گاڑی چست کرتگی، ما اشا گاڑی چست کنگا نیلگیا۔ ما گو ما گاڑی چست کنگا نیلاں، لیڈیز پولیس بیارے پیسرا۔ اور ہمشی چہ رند جو استے نا، شما گاڑیا بھی چست بکنے، ہرچی کنگے رندا بکنے۔ پدا پولیس والے منا دھکا دات، من دروازے لگتگو، ہمشی چہ رند پدا من پولیس نزدیکا شتگو، من نیل گپتگو۔ ڈائریکٹ پولیس والا یا منا جو استے نا، دھکا دات، منی پشک درت ادا چی، اے جاگہ چی، منی پشکے بھی درتگی، ایس ایچ او محسن ءَ، اور ایس I حفیظ ءَ منا زاہ بھی دات، ماسکوس، گوارکوس، انچو زاہ بھی داتگی، اور منا پدا تھانے ءَ لوٹائینتگی، پدا ما تھانے ءَ شتگوں، منا گوشی مطلب تو انی انی زر نیارے، ما ترا نیلے، اور تئی سرا ما چرسے بھی کیس جنے، اور جو استے نا، ما تئی چکا بھی چست کنے، شمارا بند کنے، اے کنے، اور شمارا ما اغوا کنائینے، اے کنے، دھمکی دئیگے مارا۔ اور اے جنکا بھی استعمال کنگے، اشانی گما اور اے جنک دو نمبر ہے، نشائی ہے، نشے ثبوت سجے ما اشانا داتا، اشے براتا بھی گواہی داتا۔ مطلب اے جنکے گپانی توکا مایا ایس ایچ او بھی گوشتگی، ایس I بھی گوشتگی، پدا بھی پولیس جو سے آ جنکے ہبرانی سرا آئیگے اور مئے گاڑی زرتگی لوگا چی، انی گوشگا جی ڈی اسکولے کرا ما گاڑی زرتا۔ ما گوشتا اگر جی ڈی اسکولے کرا گاڑی زرتا شما تو سی سی ٹی وی فوٹیجا بیارے۔ تو 555 کیس جتگی گاڑی سرا، گوشی لاوارث مارا ملتا، انی مارا نہ گاڑی دئیگا، نہ مارا اے کنگا اور مئے سرا الٹا الزام جنگا، زرا بیارے، نیارے شما زرا تو ما شمے سرا کیس کنے اشی۔ مرد من نزاناں بارے پولیسے کرے، بارے جیونی، منی مردے نمبر بندے مرچی، ہمائنے جنک اتا 2 تاریخ چی منی مردے نمبر بندے۔ چہ نبتا پولیسا مطلب جو استے نا، اشیا 15 پہ سرا ڈائریکٹ فون کرتا اور جنکا دروگ بستا، دروگے کیس کرتگی اور اشی برات گواہی دئیگا، جنک دو نمبر ہے، اشیا کشے راہ بھی دیے۔ جو استے اشی جو استے ہر کسے سرا الزام دا، حیدرآباد بھی باز مردمانی سرا الزام داتا اشی، اسے وتی جندے برات گوشگا۔ کیسے سرا جو استے نا، من سرا گاڑی جو استے زیرگ نہ بئی۔ مردے نزانے اشانی کرے، وتی کرے یا دگہ جاگے۔ مردے واسطہ اتکا ما اشانا گوشتا۔ اگر منی مرد مارا دھمکی دئیگے اشانا چے فائدے؟ منی چکے چے قصورے جو گوشگے، ما تئی چکے سرا چرسے کیس جنے، تئی سرا بھی چرسے کیس جنے، اغوا کیس جنے۔ اور جب وت شپے ٹائم آرتگی نادینتگی مئے لوگا، ایس ایچ او حفیظ محسن اور ایس I حفیظ وت نادینتا جنکا، اشی جنک اشی مئے دا کس نے، اے منی مامے بھی لوگ ہے، ما اشیا نادینے دا ہمدا شپا ہمدا کنے، صبح پدا جنک تھانے آ کائیتی، وت نادینتگی شپا مئے لوگا پولیسا۔ پدا دومی روچا پدا پولیسا مطلب جو استے اتا مئے گاڑی برتگی۔ بغیر لیڈیز پولیسے اور مئے گما بدتمیزی بھی کرتگی۔ پولیس والانی کار تو نہیں نا، مئے گما بدتمیزی کنگ، مارا جنگ، دھکا دیگ، منی پشکا چی چکتگی درتگی، اے وڑا پولیسے کار تو نہیں نا۔ سندھے گے۔ سندھے گے۔ کئی منی مردے سرا؟ اینا نیستے۔ اینا نیستے۔ من، ما ایف I R نہ کرتا اشی سرا۔ ما اشی سرا خالی منی گما یک رندے مڑتا، ما گوشتا ایس ایچ او محسن صاحبا، ما گو منی مردا سمجھانے لوگو توکا مہ مڑی، بس۔ ایف I R نہ کرتا ما اشی سرا۔ اینا۔ شکایت خالی کرتا۔ آودا برو بچارے رپورٹ مپورٹ نیستے، صرف ما گو سمجھانے۔ عرضی۔ آ منا چیزے لکھارینتا نہ چیزے کرتا، ہچ بھی نہ کرتا۔ آ ما گوشتا ہما ٹائما مارا خرچہ دیگا نہ بیتا لوگا، ہمشی وجہ چی۔ اینا برو آ درخواست بگو بیارے۔ اینا درخواست توکا منا لکھارینتا، ہچ بھی نہ لکھارینتا۔ اینا۔ لکھارینتا کہ لوگ خرچہ بیدا، مئے گو مہ مڑی لوگا۔ وجہ ہمشی تا مڑگے، اشی مطلب جنکے نا ڈنا مرو۔ ماحول شر نے ڈنے، ڈنا مرو۔ ہمشی چی ما گوشتا مگو ڈنا روتی، ہمشی کمو غلطی۔